ناظرين عوامي نيوز ۾ خبرن سلسلو جاري آهي. هن وقت توهان کي ٺٽو مان خبر ڏيندا هلون سڄي سنڌ جيان ٺٽي ۾ به عوامي نيوز جي ڏنل سڏ سنڌ منهنجي ماء کي ڀرپور موٽ ملي. پبلڪ پريس ڪلب ٺٽو جي صحافي سيد تشڪيل حسين شاهه جي ميزباني هيٺ شاندار ثقافتي تقريب ٿي گذري. تقريب ۾ پبلڪ پريس ڪلب ٺٽو باني حيدر جويو، پاڪستان جرنلسٽ ايسوسيئيشن سنڌ جي ڪوآرڊينيٽر الطاف حسين تنيو، صحافين ۾ ڊي وي نايو، اقبال احمد شيخ، ساجد علي شيخ، غلام علي شيخ، يار محمد ملاح، عبدالحفيظ ڪورائي، يوٿ آرگنائيزيشن ٺٽي جي سرفراز ميمڻ، اشفاق خاصخيلي، شعيب ميمڻ، شيرين ۾ محمد ذڪر ميمڻ، اظهر شاهه شيرازي، آفتاب علي شاهه بخاري، شاهنواز خشڪ، علي شير محمد بلوچ، علي بخش خشڪ، ممتاز علي شورو سميت وڏي تعداد ۾ شهرين شرڪت ڪئي. انهي موقعي تي صحافي سيد تشڪيل حسين شاهه آيل مهمانن کي ٽوپين ۽ اجرڪن جا تحفا پيش ڪيا ويا. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.